منڈی سستی ہے یہ کوئی برابر ہے تھینا پین کو نفع آتا پے کیا تھینا پے گھاٹے ہوندے پے کتوں گلیا کھڑے ہو تساں رکنی کنی ریٹ کہ نہیں نا کتوں گیا کھڑے ہو سجی شاہ جمال کنی غریبے دے گالی سن کے نہیں پڑا ایک افسوس لگ دے دکھ تھی نے یا امانت واپس کرنی ایک بندے دی او امانت کیا ہے سارے کنی کیویں آئی ہے اسا واپس شو کرنے پے ایری بھائی تو امانت السلام علیکم یار کیا ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے میں تورا میرا حسنین رزاق تسا میرا یوٹیوب چینل اور فیس بک پیج دے دے پاؤ چانڈیا بلوچ 96 تو آج میں الحمدللہ ڈیرہ حاجی خان دی مویشی منڈی دے اندر موجود ہاں انشاءاللہ منڈی دے اندر وینے ہیں وین کنی منڈی کو ایکسپلور کرنے ہیں تو ساری ویڈیو نال انشاءاللہ تعالی انہاں کے جڑے رہو اور آج دی یہ بہت ویڈیو مزیدار تھیون والی ہے اساں ویندے ہیں جانور دے ریٹ پوچھتے ہیں کیا ریٹ ہے کیونکہ آج دے ہی مہنگائی ہے نا دور وچ کوئی غریب بندہ بھی کوئی اپنا قربانی دے جانور گھن سکتے یا نہیں گھن سکتا انشاءاللہ وینے پر اندر وین کنی منڈی کو ایکسپلور کرنے ہیں اور نال دے نال تو کوئی دکھنے ہیں السلام علیکم بھائی جان وعلیکم السلام ادا بھائی جان بکرا ہے بکری ہے بکرا ہے سارے کیا ریٹ منگتے پوئندا منگتے بھی 85,000 85 زیادہ نہیں 85 غریب کو گنا جو ساری ریکویسٹ ہے کو غریب برا ونے کو نہ ان نال ڈسکاؤنٹ کر کے بھائی جان بالکل سر بالکل اور انشاءاللہ میں مزید وینے وین کنی منڈی کو ایکسپلور کرنے ہیں تو کو جانو نا ریٹ وغیرہ اور دکھنے ہیں انشاءاللہ ابھی بار اسا موٹر سائیکل پارکنگ تے لا دیتے سے اے ماشاءاللہ موٹر سائیکلیں دا اے پارک ہے اور انشاءاللہ اندر وینے پہ ہیں جانو دے ریٹ دے دیں کیا ریٹ ہے انشاءاللہ تو کو سارا انٹرویو گندے وین کنی بندے کنی تو کو دسینے انشاءاللہ الحمدللہ منڈی دے اندر پہنچ چکے ہیں اور انشاءاللہ تعالی تو کو سارا منڈی دا ریویو چیک کرنے ہیں اور دکھنے ہیں کیا کیا جانور دے ریٹ ہیں اور انشاءاللہ ویڈیو ساری نال تو جڑے رہنے تو کو سارا اساں منڈی دا وزٹ کروانے ہیں تو کو رش کافی زیادہ ہے پیارے پیارے جانور کھڑے تھے ماشاءاللہ یہ بھی ٹھیک ہے کیا بات ہے ماشاءاللہ اور اے سب تو میں کو ودا بکرا لگدا پے ماشاءاللہ بھائی جان یہ کیا ریٹ منگدے پاؤندا 1.5 لاکھ فائنل کتنے تک دے سو 1.20 تک 1.20 دا بھائی ہن فائنل لے رہے ہیں لیکن ڈیمانڈ ماشاءاللہ ہے نا کہ 1.5 لاکھ کرنے پین نسل کہہ رہی ہے بھائی جان انہیں دی کراس ہے اچھا ماشاءاللہ انہیں ڈیمانڈ کتنا منگدے پاؤ بھائی جان 80 ہزار روپے فی ایندا بکرے دا یعنی کہ 80 ہزار روپے کافی سارے دمبے آئے کھڑے نے دیکھ سکتے ہو ماشاءاللہ ٹھیک ہے کتنا ڈیمانڈ منگدے پاؤ انہیں دی جوڑے دا منگتے پیوں 240 240 دوہیں دا 240 اچھا فائنل کتنے تک دے رہے سو لاکھ دے رہے سو اچھا ماشاءاللہ جیرے پاس ہو جدو بھی نظر پوے نا چدارو مال ہی مال اور جانور نظر آندے اے موٹر جانور کنی اے بھری کہنی پہ تقریباً لاہور یا گجرانوالا ویندی پیو سی تمبے کھڑے پیارے پیارے ماشاءاللہ پنجا کنی انٹرویو گھندے ہیں جول کنی ٹھیک ہے اے دے پاؤ ماشاءاللہ تے پیارے پیارے دمبے کھڑے نے بھی کتنا ڈیمانڈ کرنے پاؤ انہیں دی 80 ہزار فی دمبا اچھا فائنل کتنے تک دے رہے سو 70 دے پاکستان ہے غریب ہے کوئی عید کرن جو غریب ہے کو یار ہے کوئی تو نفع آندا پے گھاٹا آندا پے کیا آندا پے برابر ہے تھینا پانی دا مقصد ہے فائدہ کہنی تھینا پیا ان دا مقصد ہے غریب رول گئے ہیں اللہ رحم کرے یار اللہ رحم کرے ریٹھے بھی وار جتنے دے گدے تھے نا او بات برابر ہے تھینا پے نفع بالکل ہی کہنی آندا پیا آقا کا مقصد ہے کہ غریب آج ہر بندہ پریشان ہے بڑے بکرے ٹھیک ہے ڈیمانڈ کتنا منگتے پاؤ 1,60,000 منگتے پاؤ یہ فائنل کتنے تک دے رہے سودا ہے 1,35,000 تک دے اچھا تھا یہ منڈی ایکسپلور کیتے تھے جیسے کہ نہیں پوچھتے ہر بند سوال یہ وہ آدھے بھائی اساں نا کہ جیری قیمت ہے کیتے تھے نا کہ ساکو برابر تھی نہ پائیں کوئی نفع کہنے نہ پیا تو این صاحب دا کیا کہنا چاہتا تساں منڈی دا جویں بازار ہے دا جی ہاں منڈی سستی ہے کہ ریٹ کیا نہیں منڈی دے اندر ریٹ کیا نہیں لگا غریب رول گا شودا اللہ خیر کرے اللہ رحم کرے تھی غریب ہے نا فائدہ تھی وے بھلا تھی وے نقصان آج کوئی بندہ نہیں چاہتا ٹھیک ہے دمبا کھڑے کیا بات ساری کتنا منگتے پاؤں دے منگتا 65,000 منگتے پاؤں فائنل کتنے تک دے رہے سو 55 تک فائنل ہے یہ جو گیتا جو آوے یہ کوئی برابر ہے تھینا پین کو نفع آنتا پے کیا تھینا پے گھاٹے ہوندے پے ہتو تو گھاٹے آندے پے تو یعنی کہ غریب شو ہر بندہ نقصان ہے وینا پے ہر بندہ نقصان ہاں وڈا مال اور چھوٹا ہر بندہ نقصان کرے توبہ ہر بندہ شو نقصان ہے وینا پے غریب جڑا بندہ یہ ہے نا ان استاد صاحب ہونے والے پے کہ ساکو گھاٹے آندے پے ٹھیک ہے چلو گھاٹا نا سری برابر تھی وے نا بلائی ہے کہ چلو فائدہ آوے نے ریٹ کہیں نہیں منڈی دے ریٹ کہیں نہیں کوئی ریٹ کہیں نہیں اچھا پچھلے سال دی نسبت تقریباً کوئی
35-40,000 रेट घट है। अच्छा ठीक है, जी पिछले साल वाली मंडी लगी है उन्हें कनी ये मंडी दा 35 तो 40,000 रेट घट है माले दा। तो इतना सारा नुकसान खरीबे दा गाली सुन के नहीं बड़ा अफसोस लगदे, दुख थीने यार। अल्लाह ताला रहम करे सारे मुल्क पाकिस्तान दे होते हैं, अल्लाह रहमत करे। सजी असा दे इंशाल्लाह अच्छा रेट लगे तो इंशाल्लाह। ये बकरा है बकरी है? बकरा। डिमांड कितना करने पाओ? फाइनल 60,000 माशाअल्लाह। इन्हें डिमांड करने पर साथ होनी फाइनल 60,000 बकरे दी। गिद्दा बकरा हूं ये सेल करे पे कोई बराबर है थीना पाइन को नफा आंदे क्या थीने थोड़ा ही वाले नाल पले ने 6 महीने 7 महीने। अच्छा हाँ 600-700 रुपए मन गाय देता था। इमे बिल्कुल हाल थी तो 500 रुपए इतना किलो देना। 150 रेट है या कहना या इमे रेट का नहीं पता। रेट कह नहीं कहना का नहीं पूछा तो रेट कह नहीं। ये मतलब सारा पाकिस्तान एक ते गुर्बत ठीक है, दूसरा इतनी महंगाई और काफी सारा मसला पड़ रहा है। सोना गिनने वास्ते 2 किलो गिनदन का इमे अल्लाह रहम करे से इंशाल्लाह। उम्मीद करें अच्छा रेट लगती सारी पहचान आती है इंशाल्लाह। इन्ने दी है ना केरी है ना नस्ल है नुकरे। इन्ने दी कितना डिमांड करे पे होता जी? 2.5 लाख नु है दा। ए फाइनल कितने तक दे सो? फाइनल में 1 लाख 2 लाख 3 दे 2 लाख 3 दे पर ए फाइनल 2 लाख 3 दे मिलवे सन। और ए बड़े बड़े बकरे खड़न माशाअल्लाह, कितना प्यारा प्यारा बकरा है देख सकते हो माशाअल्लाह। ये क्या डिमांड करने पाएंगी? 1,80,000 मोहम्मदपुर। ये अंडे दे अंदर क्या कोई रेट खास लगते पाए या कहे ना? रेट कहे नहीं ना। कितो गया खड़े उसा जी? शाहजमाल कनी चाचू ने आखने तकरीबन 55 किलोमीटर चाचू ने सफर कर कनी शाहजमाल गया खलन डेरा आदि खान दी मवेशी मंडी दे अंदर। लेकिन इतना मंडी दी सूरत हाल ये है कि रेट बिल्कुल ही कहे नहीं। अल्लाह रहम करे सी इंशाल्लाह, दुआ करने अच्छा रेट लगती। खान की नस्ल है मेरे ख्याल से। इन्हें कितना डिमांड करने पैसा जी? 80,000 रुपए। 80,000 रुपए साल डिमांड करने पैन। फाइनल कितने तक दे सो है? ये 75 तक फाइनल ले सो। ये 75 से फाइनल ले रहे सन। सारी कितों का लिया खड़े हो तुसा? रखनी कनी बलोच थी ने वे तो सरी रखनी के इतना सफर करके आवे इतना क्या इंसान कनी क्या महसूस है? कोई मंडी दे रेट है कहे ना क्या थी ना पाए? मंडी ठीक है माशाल्लाह, आज तेज है। अच्छा रेट बेहतर है मंडी दे? अच्छा माशाल्लाह। ताकू है ना ये जेरी डिमांड मंगदे पवे क्या उम्मीद इतने तक सेल थी वे तो इंशाल्लाह लगदा पे मन। चलो माशाल्लाह ये सारा सेल थी चुके। बस कड़े सामने उन्हें लोड थी सी और जिमें ये छोटे डाले खड़न मजदे खड़न ठीक है ये सारा लोड थी कनी उन्हें वैसे लाहौर इस्लामाबाद कराची फैसलाबाद ये जानवर जितना है ना सारे यानी कि जिमें सेल थी मैंने ये बुक था खड़न सारे उड़े वैसन। अब व्यूअर आपको दिखाते हैं 2 और बकरे आप देखें ठीक है। ये आप देख रहे हैं प्यारा प्यारा बकरा है माशाल्लाह। 1 लाख 3 मंगदे पावे। फाइनल कितना तक दे? तो फाइनल 1 दा फाइनल। जरी गर्मी दे अंदर खड़े था यार हिम्मत है जो साइन दिठा वने वैसे है बहु एक गर्मी बहुत ज्यादा है। लेकिन ये सूरत हाल है और रेट मंडी दे डाउन है, काफी सारे डाउन है। पहले भी जेरे पिछले साल वाली मंडी है और उनकी निस्बत ई मंडी दे ई साल रेट काफी सारे डाउन है। रेट कह नहीं लेकिन ओदे माल दे इतना खर्चा की वधे हैं, घा इतना महंगा, खाल हर एक चीज महंगी है लेकिन रेट बिल्कुल ही कह नहीं इतना। और शोदे दे साकू नफा दे नफा बराबर नहीं थी ना नुकसान आने साकू। और पठान की बकरे माशाल्लाह ठीक है। कितना रेट होती ज्यादा की ज्यादा? 90,000 रुपया रेट इन्हें दा सरी इन्हें दा 90,000 मंगदे पावे। ए भी बार इन्हें दा 90,000 मंगदे पावे। हे बकरा लेकिन लगदा इवें है जिवें ना मारखोर नहीं होता, प्योर मारखोर वो है खड़े ठीक है। और इवें ए बीए भी खड़े नहीं बकरे दे पाओ मारखोर वाली का रहन लेकिन है पठान की पकड़े ठीक है। बलोचे के रहे मैंने वो बकरे हैं जानवर खड़े न और इन साइड ते खड़े ठीक है। और इन साइड ते माशाल्लाह सीधार जेरी पास हो भी नजर वने जानवर ही जानवर हैं इतना ना सारे चिट्टे जानवर खड़े न माशाल्लाह। और ए मेरे को लगते ए है ना मोहम्मदपुरी है माशाल्लाह। ए देख सकते हो ना प्यारे प्यारे जानवर खड़े क्या बात है क्या बात है। और ओ जरे सामने खड़े ना ओ पठान की 80,000 रुपए डिमांड करने पे हो। फाइनल कितने तक है दे रहे सो? अगर कोई आए मैंने कस्टमर 70 तक दे रहे सो। रश बहुत ज्यादा है लेकिन मंडी के अंदर आज ना गर्मी भी बड़ी जोर दी है और एक पे गर्मी और दूसरा ये रश देख सकते हो
کہ جرا خوش نصیب ہو سی اپنے جانور گھنتی اپنے جانور واسطے کہ سہرے ہیں ہار ہیں گھنگرو ہیں ماشاءاللہ ہیں تے پیارے پیارے اے ٹنگے کھڑن جرا بندہ اپنا ہے کہ جانور گھندے نا اور وال ایتان کنی انہیں کو ہار پھول سہرے شہرے جی میں ہوندے نا ان کنی اے پوے دے جرے خوش نصیب اپنا ایتان کنی قربانی دا جانور گھندے لیکن منڈے تو تے اے دکاناں تو کو اندیا پے اوتن نظر ایکسن لگیا پے ہوندا اور اپنے جانور کو پاؤن واسطے اے گھندے ٹھیک ہے ماشاءاللہ ساؤنڈ بڑا اچھا ہے یہ جیرے میرے جانور پہندے ٹردے بڑا خوبصورت لگ دے کو اور نا خوبصورت نا پیارا جا لیلا ماشاءاللہ کتنا ہی بڑا ہے ماشاءاللہ بڑا بڑا لیلا اور اے بھی کھڑے کتنا پاؤں دی جی ہاں دو ہے دی ڈیمانڈ کتنا کرانا پاؤ ہے دا 260 فائنل کتنے تک دے سو فائنل 260 دا فائنل لے سو 1000 دو یعنی کہ جرا اوسی کسٹمر کر دے سونے کو تو ہے دی ڈیمانڈ کرے پہ چاچے ہونی 2,60,000 روپے ٹھیک ہے سو اے منڈی دے اندر جو آخر ہے کھڑا دے کوئی نفع آندا پے کو بچہ سے نہیں پہ کیا آندا پے اچھا زیادہ تر لوگ آدن پچھلے سال والی منڈی ریٹ این سال ریٹ کہیں نہیں ہوتے اڑ مرے نے لوگ اچھا یعنی کہ ریٹ ہی مناسب ہے ہر شہر ٹھیک ہے اچھا وہ نہیں ہر کے اپنے اپنے بیان ہوندے جی میں چلو ماشاءاللہ اگر این منڈی دے اگر اندر سیکورٹی دی گال کروں تا سیکورٹی دے بھی انتظام ماشاءاللہ منڈی دے اندر بہت اچھے کیتے گئے جاتے ہیں پولیس کھڑی ہے اللہ نہ کرے کوئی نفع نقصان تھے گھاٹا وادا تھی نا بالکل خطرے والی کوئی گال کا نہیں دو منڈی کے انٹر تھے ماشاءاللہ یہ ساری جتنا ہی ہے نا یہ دیکھ سکتے ہو اور جویں کہ میں سیکورٹی دی گال کی ہے ٹھیک ہے نا ایک گاڑی یہ کھڑی ہے ٹھیک ہے نا پولیس دی اور ان میں اگو بے بھی کھڑے ہیں اور اون سائڈ تے اندر جدار اندر وچ سارے کھڑے ہیں انتظام سیکورٹی ٹائپ ماشاءاللہ پروٹوکول نال بہترین کیتا گیا ہے منڈی کو ایکسپلور کرنا ہے گیا کتے سے ون کنی بندے کے انٹرویو کیتے سے کچھ ایک دو بندے ہیں جنہیں آکے منڈی دے ریٹ ٹھیک ہیں جیرے زیادہ تر آکے نے کہ بھیا صحیح طرح رکھنی کنی راجن پور گڈو سفر کر کے کنے ریٹ بالکل کہنی جیری قیمت ہے اسا جانور گدے ہیں لیکن وہ قیمت سارے جانور سیل ہی نہیں تھے ریٹ بالکل ڈاؤن ہے منڈی دے ٹھیک ہے اور اے موٹر سائیکل دا ہے نا پارکنگ کے اندر گئے ہیں ون کنی انٹرویو کیتے سے برا اللہ پاک رحم کرے اور ہون اساں ایک بندے کو امانت واپس کرنی ایک بندے دی امانت کیا ہے سارے کنی کیویں آئی ہے اسا واپس کیوں کرنے پہ ایک آدمی آیا کھڑے جلدے انہیں امانت واپس کرنے تو انشاءاللہ دسنے ہوئے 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 اتنا سارا منڈی دے رش روڈ بند دے پہ رستے بالکل ہن کہنا رش جو نکل ایسے کیمرہ ہون آن کے دے پچھو سارا رش روڈ ہو بھریا پائے الحمدللہ بھی بار منڈی کا نہیں واپس آ چکے ہیں میں جی میں کیا کہنا ہے امانت واپس کرنی اور اے ماشاءاللہ اے ہے نا چاچو جان کھڑن اور اے انہیں دے بیٹے سٹوڈنٹ ہیں آج کنی تقریباً 4 دن مرا پہلے میں شہر وینا پہ آمی تے بھائی جان میں دے اگوان اور انہیں دے اے والٹ ڈٹے والٹ دے اندر قیمتی کیش ہی ہا اور والٹ کافی سارے ڈاکومنٹس ہیں نمبر آن پر رابطہ کرنے کی کوشش کیتے تھے لینڈن الحمدللہ رابطہ سارا پی چکے کئی جنوں نے امانت گنا واپس آئے کرنا تھا امانت دینے پہ اور کچھ لوگ ایسے ہو سن کے جیرے آکسن بھائی جانے ویڈیو پڑھنے پہ یار آخر مقصد ہے کہ جو اگر کہیں نکال کو بھی جو کچھ دھاوش ہے کوشش کریں انہوں نے امانت واپس کریں صحیح کوشش کریں اگر نہ کہیں بھی جیری شاید بھی کچھ نہ کچھ دھاوے تو واپسی پہنچاؤ کی کوشش بندہ کریں انشاءاللہ تیری بھائی تو ہمارا کیا کریں دا تقریر ہمارا فائدے گنامان تو لگتا کرنا ٹھیک ہے ٹھیک ہے ہمارا جو رہنے کو دے دے تجری تو مہربانی اے بھی بار انہوں نے امانت ہیں الحمدللہ ہے نا بھائی جانوں نے کو دے دی تھے کیونکہ چاند دیوارا پہلے ڈٹی ہے میں پچھو آمی جتھے میں والٹ پیا میں چاہ گی دے پچھو وجن کی کوشش کیتے میں لیکن بھائی جانا کٹ بھی میں نہ پہ کافی اگوں نکل جتے اور وچ والٹ دے اندر قیمتی رقم ہی ہے کافی ساری کچھ بھی ہے بھی قیمتی ہے نا کہ ڈاکومنٹس ہن واپس کرن دی میں کوشش کیتے تے لیکن الحمدللہ رابطہ سارا تھا ہے بھائی جانوں نے انہوں نے والا صاحب ہیں اے بیسیکلی جکڑ ایمان شاد ہیں لیکن اے راندے دے شہر میں ڈیرا ہادی خان ہے اور الحمدللہ انہوں نے امان واپس کر دیتے سے اج دے مزدار ولاگ اینڈ کرانے پے سے اگر ویڈیو ساری اچھی لگی ہوئے زیادہ کے زیادہ شیئر کرے سو اور انشاءاللہ تعالی سب کو سپورٹ کرے سو تو سارا موقع ملے سو جن کی انشاءاللہ تک نئے ویڈیو نئے ولاگ نئے انداز میں تو اب تک کے لیے اللہ حافظ جزاک اللہ